وٺون او سنم برسات جو مزو. مست رت ۾ حسين ملاقات جو مزو. جيئن هن گهر جو سورج منهنجي مٺ ۾ آهي، تيئن جلدي ئي هن گهر جو چراغ ديپڪ تنهنجي هٿ جي تريء تي هوندو. ديپڪ، توکي روما سان شادي ڪرڻي پوندي. نه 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 بلڪل نه. جيوتي، هي پنهنجي زندگيء جو فيصلو آهي. قريب دل جي اچ ذرا، حسين رات آ. رهن ملڻ جا سلسلا، حسين رات آ. هن گهر جي لاء تو اهو چڱو ڪم نه ڪيو آهي. وڏا بدنصيب ته اسان آهيون. دامون دادا نڪمو نڪتو نڪمو. مان ديپڪ کي نه ڇڏي سگهندس. ياد رکجان بي وفا تون بي وفائي ياد رکجان. مان ڪائر ڪانه آهيان، مان مقابلو ڪندس. توکي سمجهوتو ڪرڻو ئي پوندو جيوتي. جيترو خرچ مان تنهنجي شاديء ۾ ڪيو هو نه، اوترو ئي خرچ مان پنڪيء جي شاديء ۾ ڪندس. هي زمانو نيٽ جو، آ سهارو چيٽ جو. يي زمانو نيٽ ڪا، هي سهارو چيٽ ڪا. هن گهر ۾ هڪ نه پر ٻه ٻه مصيبتون گڏ پيون اچن. جيوتي، تون ته نه پنهنجو ٿي سوچين ۽ نه ئي هنن ٻچڙين جي آئيندي جي چنتا ٿي ڪرين. اڃا اسان چئون ٿا ڌيئر نه کپن. پٽ کپن پٽ. وردان وردان نياڻي آ وردان وردان وردان.